احترام، مجمع ذیشان، پیارے پیارے مٹھے مٹھے مسلمان، راضی ہووے تہاݙے میرے اتے رب رحمان، خوش تھیوے نبییں دا سلطان، خاتمہ تھیوے بالایمان۔ انتہائی محترم و مکرم، نبی دے دیوانو، مستانو، پروانو تے میرے ٻہوں زیادہ مہربانو، سب توں پہلے میݙی دعا ہے اللہ پاک تہاݙی میݙی حاضری کوں میلے وچ، ٻٹ کڑاک وچ، ہنسی مذاق وچ، لفاظ دے مدار پݨ وچ شمار نہ فرماوے، عبادت وچ شمار فرماوے۔ تہاݙی میݙی اے بیٹھک اللہ اپݨی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ بانی محفل ماسٹر اتفاق صاحب اور جڑے ایندے احباب ہن، مالک ساریں دے ݙکھ درد دور فرماوے۔ میں حضور قبلہ پیر سید ثناء اللہ شاہ صاحب گیلانی صاحب دا اور انتہائی محترم میرے دل دے چین پیر سید زاہد حسین شاہ صاحب دا، حضور قبلہ پیر فیض الحسن شاہ صاحب دا اور جرنیل اہل سنت علامہ عطاء الرسول صاحب دا، تساں ساریں دا شکریہ ادا کرینا۔ تے تہاݙے اڳوں ہک منت کرینا، تھوڑا اڳاں تھی آؤ تاں مہربانی ہے، نہیں تاں میں کرسی سمیت اڳاں تھی آساں۔ سنگڑے ایویں ٻیٹھے وے جیویں کوئی پالا کھادی ویندے تہاکوں۔ اسٹیج سیکرٹری بس اکھ بند کر کے جڑیا کھڑا ہا، تساں کاوڑے جیڑھا ٻیٹھے ہاوے نا، میکوں پتہ ہے۔ اے کوئی تازہ تھی ڳیا۔ ہاں، تازہ تھی ڳیا نا۔ مولوی صاحب، تساں اڳاں آن ٻہو، تہاݙا میرا کوئی 302 دا چکر ہے۔ خدا دا کجھ خوف کرو۔ سارا مجمع جمع ہے، ݙو مولوی نہیں اٹھے اپݨی جا تے۔ میں نوکر سئیں، میں محفل پڑھ کے ویساں۔ الحمدللہ، تساں تشریف گھن آئے وے، میݙے واسطے بڑی ڳالھ ہے۔ ہݨ ہک نعرے دا جواب ݙیو، شیر بݨ کے۔ نعرہ تکبیر۔ تہاݙی کیا بات ہے، نعرہ تکبیر۔ حیاتی ہووی مچھیاں آلیا، ہتھ چا کے نعرہ تکبیر۔ ماشاءاللہ، نعرہ تکبیر۔ کیمرہ مین، نعرہ تکبیر۔ دل کھول کے، منہ چول کے، مٹھا ٻول کے، نعرہ رسالت۔ غازی ممتاز قادری وانگوں ہتھ چا کے نعرہ رسالت۔ جیو چٹی ݙاڑھی والا بھراوا، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ بیٹا ہتھ چا کے نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، ذکر مصطفیٰ۔ ایسا درود پڑھو، منہ مٹھا تھی ونڄے۔ سارے پڑھو، الصلاۃ۔ تساں پڑھدے وے یا میں آواں اݙاہیں؟ پڑھو سارے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، والسلام علیک وعلیٰ آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ تہاݙی میݙی حاضری قبول کرے۔ میں پچھے بانیان کنے تے میکوں آکھے نے کوئی تھوڑی جئی تبلیغ وی کر چا، تے جیڑھا نا جی ذکر انہاں دا کر جنہاں دین بچا کے ساݙے گھر توڑیں پڄایا۔ میݙے توں پہلے مفتی اعظم پاکستان مفتی احمد رضا اعظمی صاحب بڑے سوہݨے انداز وچ پڑھ ڳئے، عزیزم نثار صاحب پڑھ ڳئے۔ انہاں دا حکم ہا، میں تہاݙی عدالت عالیہ وچ تقریباً میں 7 وڄے دا حاضر ہاں، تے بس میں دعا کریندا رہ ڳیاں تہاݙیاں میݙیاں ملاقاتاں جلدی تھیون۔ او تھی ڳئن، تساں اتھاں کاوڑے ٻیٹھے سے، مولوی حالی ملتان ودا ہوسی۔ بہرحال میں 8، 7، 7:30 وڄے دا بلکہ میں آیا ٻیٹھاں۔ گھنو میرا پتر، میں ہک شعر تہاݙی نذر کرݨا چاہناں۔ ہݨ جناب دی طبیعت دا پتہ لڳ ویسی، ول ہوندے مطابق گفتگو کریسوں۔ ہاں ہاں، ٹھیک ہے، میں ہݨ ہک شعر پڑھ کے جناب دی طبیعت دا پتہ کر گھنداں۔ مجھے مشکل سے کیا خطرہ، نبی کا نام کافی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، شالا اے ہتھ کہیں دے محتاج نہ ہوون۔ مجھے مشکل سے کیا خطرہ، نبی کا نام کافی ہے۔ اجل کا روک دوں گا رستہ، نبی کا نام کافی ہے۔ مجھے مشکل سے کیا خطرہ، نبی کا نام کافی ہے۔ اجل کا روک دوں گا رستہ، نبی کا نام کافی ہے۔ قبر میں یا نبی کہہ کر جو میں اٹھ بیٹھا، فرشتوں نے کہا سونے دو، نبی کا نام کافی ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ جی موبائل آلیا، میں اے شعر ٻیا تیݙی نذر پیا کرینا، کیا یاد کریسیں؟ اے شعر عجیب شعر ہے، تے ٻولیندا او ہے جیندی ماں نبی تے علی دا نعرہ لا کے کھیر پلایا ہووے۔ آ جی اسٹیج سیکرٹری صاحب، جنہاں کھیر ہی نہیں پیتا، انہیں توں تے کیا توقع بندہ کرے۔ میں جناب ہݨے پڑھدا پیاں، اتنا داد ہی نہ ݙیو، میں بھولا تھی ونڄاں۔ ٹھیک ہے نا جی؟ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ سبحان اللہ۔ ہاں، سبحان اللہ۔ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ وے اوں بندے کوں وی پتھر ہی سمجھیں جیندے دل وچ حسین کائے نہیں۔ حق ہے۔ جیندے دل وچ حسین کائے نہیں۔ اللہ پاک دل نال ٻولݨ دی توفیق عطا فرماوے۔ اجازت ہے سئیں، نوکری شروع کروں سئیں؟ ساریں دی اجازت ہے۔ مولانا صاحب ݙیہدے ٻیٹھن بھئی مولوی جعفر ٻولیندا ٹھیک ٻیٹھے۔ الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الورى شمس الضحى۔ تھوڑی آواز ٻئی ݙیو۔ بدر الدجى، صدر العلى، نور الهدى، فكان قاب قوسين أو أدنى۔ ایکو کم بیٹا۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ عمر وی ڈھل ڳئی تے رات وی ڈھل ڳئی۔ عمر وی ڈھل ڳئی تے رات وی ڈھل ڳئی۔ میں وت پیا آہداں، عمر وی ڈھل ڳئی تے رات وی ڈھل ڳئی۔ تے وہہ ڳئے ہنجوں سارے، جیندے ذکر اچ ساری زندگی گزری، او کیوں نہ منہ ݙکھلاوے۔ بھیڄاں روز پیغام اے باد صبا، میں نکمے کوں ڳل لاوے۔ آ جعفر ہݨ مر کے ݙیکھوں، متاں یار قبر وچ آوے۔ آ جعفر ہݨ مر کے ݙیکھوں، متاں یار قبر وچ آوے۔ وقت اوکھا نبیڑ گھندے ہیں، نبی دے ذکر کوں چھیڑ گھندے ہیں۔ ایں ذکر دا اے وی فائدہ ہے جعفر، کھٹے مٹھے نکھیڑ گھندے ہیں۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا۔ نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ ابوبکر همچو کعبه، عمر در طواف اوست، عثمان آب زمزم، علی حج اکبر است۔ خواہش ہے میری یہ صدا، کر لے قبول تو اے خدا، کروں ذکر ان کا جگہ جگہ، بلغ العلیٰ بکمالہ۔ نعرے لگاؤں رسول کے، اس بابائے بتول کے، اس سرور مقبول کے، کشف الدجیٰ بجمالہ، شہرہ جس کا عام ہے، وہ نبیوں کا بھی امام ہے، تیرا آیا جس پہ کلام ہے، حسنت جمیع خصالہ۔ کرے انگلی کا اشارہ، سورج بھی پلٹے دوبارہ، پتھر بھی مارے نعرہ، صلوا علیہ وآلہ۔ دل ہووے تاں پڑھو چا، اللہم۔ قرآن مجید و فرقان حمید دے 21ویں سپارے وچوں سورت سجدہ دی میں 15 نمبر آیت پڑھݨ دا شرف حاصل کیتے۔ تہاکوں مبارک ہووے، تساں میݙے پترو سݨݨ دا شرف حاصل کیتے۔ تہاݙا موڈ بݨ ڳیا تاں میں 16 نمبر ہی پڑھ چھوڑیساں۔ تساں قرآن سوہݨا سݨیا تاں میں 17 نمبر وی پڑھ چھوڑیساں۔ جی مہربانی۔ ایں ویلے عشق چلدے، طبیعت نہیں چلدی۔ میں عرض پیا کرینا، میں 21ویں سپارے دی 15 نمبر آیت سورہ سجدہ وچوں میں پڑھی ہے۔ انہاں آیتاں دی خاص ڳالھ اے ہے کہ اللہ پاک فرمیندے، کجھ لوگ ایسے ہن جنہیں کوں قیامت آلے ݙینہوار میں خود انعام ݙیساں۔ خود۔ تساں جیڑھی واہ کیتی ہے، ایندا اجر تہاکوں زہرا دا بابا عطا فرماوے۔ اللہ فرمیندے، میں خود انعام ݙیساں۔ حالانکہ قانون قدرت ہے، اللہ نبییں نال ڈائریکٹ گفتگو فرما سڳدے، مگر وچ پاتے حضرت جبرائیل علیہ السلام کوں۔ اللہ موت ݙے سڳدے، مگر وچ ڈیوٹی لئی ہے جناب حضرت عزرائیل علیہ السلام دی۔ میݙے پترو سمجھدار ہیوے، موبائل دی دنیا ہے، اللہ بارشاں وسا سڳدے، مگر ڈیوٹی لئی ہے جناب میکائیل علیہ السلام دی۔ اللہ قیامت وی برپا کر سڳدے خود، او زیر و زبر کائنات کوں کر سڳدے، مگر ڈیوٹی لئی ہے جناب اسرافیل علیہ السلام دی۔ ہݨ آپ تولو انہاں دی عظمت، اگر تول سڳدے وے، تہاݙے کنے کوئی تلاوڑا ہووے، او کتنا عظیم لوگ ہن جنہاں دے بارے وچ اللہ فرمیندے، میں انہیں کوں خود انعام ݙیساں، خود انعام ݙیساں۔ او اجازت ݙیو میں قرآن پڑھ کے ݙساں، کیونکہ ساݙا عقیدہ نہ تاں خیر نال ایران اچوں آندے، نہ کوئی ریالے نال بݨدے۔ ساݙا عقیدہ الحمدللہ اہل سنت دا یا حدیث ہے یا قرآن ہے۔ ݙیندے وے اجازت میں او ݙساواں بندے، او عظیم ہستیاں ݙساواں میݙا ٻچہ؟ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، عرب دا جج آ، نبیاں دی لڄ آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لڄ آ۔ او مہ جبین آ، عین الیقین آ، صادق تے امین آ، جیندے جیویں رحمت للعالمین آ۔ اعلان چا کر، کجھ ہستیاں ایسیاں ہن جنہیں کوں میں خود انعام ݙیساں۔ اللہ انہاں وچ کیڑھیاں عادتاں ہن؟ فرمایا، ݙو عظیم عادتاں دے او مالک ہن۔ اللہ کیڑھیاں کیڑھیاں؟ فرمایا، تتجافیٰ جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ینفقون۔ سبحان اللہ۔ جنہیں کوں قرآن چس ݙیوے، او سبحان اللہ آکھو، جنہیں کوں چس نہ ݙیوے، نہ ٻولو۔ ٻولے او جیکوں پتہ ہے قرآن کیا ہے تے نبییں دا سلطان کیا ہے۔ اللہ پیا فرمیندے، تتجافیٰ جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا۔ او لوگ جنہاں دے پاسے زمین تے نہیں لڳدے۔ اتھوں تھوڑی توجہ دا دھکا ݙیو میکوں۔ تتجافیٰ جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا۔ اللہ فرمیندے، او لوگ جنہاں دے پہلو، اردو وچ آہدن پہلو تے ساݙی مٹھڑی زبان وچ آہدن انہاں دے پاسے زمین تے نہیں لڳدے، یعنی کہ او فجر پڑھن تاں ظہر دی تانگھ رکھ ٻاہندن، ظہر پڑھن تاں دیگر دا انتظار کریندن، دیگر پڑھن تاں مغرب دو کن چا کریندن، مغرب پڑھن تاں عشاء دا مصلی چا وچھیندن، او عشاء دی پڑھن تاں ول تارے ڳݨدن، کیڑھے ویلے تہجد the time آندے۔ تے جیڑھے سپ کھیݙدن او ٹر ونڄن، انہاں دی ڳالھ ہی کائنی۔ جنہاں دے گوݙے ڳٹے ہوٹلیں دے بینچاں تے ترٹ ڳئے، انہیں کوں کیا پتہ مولوی کیا آہدا ٻیٹھے۔ اللہ دے او ایسیاں ہستیاں ہن، انہیں دا متھا ہر ویلے زمین تے ٹکیا رہ ویندے، انہیں دی زبان ہر ویلے میݙے ذکر دی مٹھاس وچ رہ ویندی ہے۔ اور کریندے کیا ہن؟ خوفا وطمعا، میݙے کنے ݙردے وی ہن تے میݙے کنے امید وی رکھیندن۔ یعنی پہلی عادت اے ہے شاہ جی، انہاں دے پاسے زمین تے نہیں لڳدے۔ ݙوجھی عادت کیڑھی ہے؟ فرمایا، ومما رزقناہم ینفقون، جیڑھا میں انہیں کوں رزق ݙینا، ہوندے وچوں میݙی راہ وچ خرچ وی کریندے ہن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق۔ حق چار یار۔ نعرۂ حیدری۔ پہلی عادت اے ہے، انہاں دے پاسے زمین تے میݙے ٻچو نہیں لڳدے، سوہݨا ٻیٹھے سݨدے وے۔ ݙوجھی عادت اے، جیڑھا اللہ انہیں کوں رزق ݙیوے، اوندے وچوں ہوندی راہ تے خرچ وی کریندن۔ اے ہݨ 15 نمبر آیت سوہݨی سݨی وے، ہݨ 16 نمبر ایں کنے وی سوہݨی سݨائے۔ اڳلی آیت اللہ فرمیندے، فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما کانوا یعملون۔ ہائے ہائے، سبحان اللہ۔ جیڑھے دف تے ٻولن او ہور ہن، جیڑھے قرآن سݨ کے ٻولن او ہور ہن چا پئے۔ جیڑھے چسوں چاوݨ آون او ہور ہن، جیڑھے سینہ ٹھارݨ آلے ہوون او ہور ہن۔ اللہ فرمیندے، فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین، او میݙا مٹھڑا محبوبا، جیڑھے ویلے او میݙے سامݨے آسن، فلا تعلم نفس ما اخفی لهم، او جیڑھے ویلے میݙے سامݨے آسن، انہیں کوں کیا پتہ میں انہیں کوں انعام ݙیساں، انعام ݙیساں۔ اللہ کیڑھا انعام ݙیسے؟ فرمایا، ایسا انعام ݙیساں، ما اخفی لهم، سائیں مہربانی، ما اخفی لهم من قرۃ اعین، جیڑھے ویلے میں انعام ݙیساں، انہیں دیاں اکھاں حیران تھی ویسن۔ اللہ، اساں اتنا انعام گھندے پئے ہیں۔ اللہ فرمیسی، جزاء بما کانوا یعملون۔ گھبراؤ نہ، جیڑھا دنیا وچ کم کریندے ہاوے، ہوندی جزا میں تہاکوں ݙیندا پیاں۔ حضور گیلانی پیر، تہاݙے مریدیں ݙو آیتاں سݨیاں سݨن۔ ہݨ میݙا حق بݨدے کہ میں 17 نمبری آیت پڑھ کے چھڑ چھنڈک چھوڑاں مجمع کوں، مجمع کیڑھے معیار اچ ٻیٹھے۔ اڳوں اللہ فرمیندے، افمن کان مؤمنا کمن کان فاسقا لا یستوون۔ میݙا محمد اعلان کر ݙے، انہیں کوں آکھ رنگ بازیاں نہ کرو، سارے ہکو جھین، سارے ہکو جھے کائنی۔ افمن کان مؤمنا کمن کان فاسقا۔ انہیں کوں آکھ ݙے، انہیں وچ اعلان کر، گناہگار ہور اے تے مومن ہور اے، شرابی ہور اے تے نمازی ہور اے، بے غیرت ہور اے تے غیرت دا مریض ہور اے، دھی دا حق کھاوݨ آلا ہور اے تے دھی کوں ودھ کے ݙیوݨ آلا ہور اے۔ او یتیم بھتریجے کوں دھکے ݙیوݨ آلا ہور اے تے غریبیں کوں سینے لاوݨ آلا ہور اے۔ انہیں کوں آکھ ݙے، میں ݙیہدا کھڑاں، کون اے جیڑھا میکوں سݙیندے؟ کون اے جیڑھا ظلم کریندے؟ انہیں کوں آکھ ݙے۔ واہ بھائی واہ، میݙا خیال اے میں ایں چا آکھاں، اعلان کر ݙے، او میݙا مٹھڑا محبوب، امیہ ہور اے، صدیق اکبر ہور اے۔ واہ، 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 واہ۔ شالا وسدے رہو، شالا وسدے رہو، ٻالو تہاݙے ہتھیں کوں سلام ہے۔ امیہ ہور اے، صدیق اکبر ہور اے، کعب بن اشرف ہور اے، فاروق اعظم ہور اے۔ اعلان کر ݙے او میݙا محمد، ولید بن مغیرہ ہور اے، ذی النورین ہور اے۔ چٹڑے موبائل آلیا، نندر آئی ٻیٹھی ہئی تاں تیݙی اپݨی مرضی۔ مرحب ہور اے تے علی ہور اے۔ سبحان اللہ۔ ہتھ بلند کر کے حیدری۔ مرحب ہور اے تے علی ہور اے۔ تے ول میکوں اپݨی طرف وی آکھݨ ݙیو، دماغ تہاݙے الحمدللہ ہݨ تر و تازہ ہن۔ آکھݨ ݙیو میکوں، ابن زیاد ہور اے تے جناب حر ہور ہے چا پیا۔ او شمر ہور اے، غازی عباس ہور اے، اوئے باندر نچاوݨ والا یزید ہور اے، نیزے تے قرآن پڑھݨ والا حسین ہور۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، جی۔ نعرۂ جی، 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 جی۔ حیدری۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ تساں منت منی ہے بھئی مولوی کوں اساں اٹھی کے سݨنے تے سنگھڑ کے سݨنے، ٻہہ ونڄو آرام نال۔ اگر محفل اچ آئے کھڑے وے، میݙا ٻچہ توں ہی ٻہہ تے حیاتی ہووی، او مچھیں آلا، ٻہہ ونڄ آرام نال میݙا بخت آ۔ ہاں۔ اے تیݙے پیو دی محفل نہیں ہے، زہرا دے بابے دی محفل ہے۔ میں بندے دے ڳاٹے فٹ تھی وینا، جیڑھے آون محفل وچ تے ول دل محفل وچ نہ لاون، انہاں دے فائدہ کیا ہے؟ ݙیکھ نا کیویں حلالی ماواں دے پتر آئے ٻیٹھے ہن۔ میں آہدا کیا پیاں، اللہ فرمیندے کجھ لوگ ہن جنہاں دے پاسے زمین تے نہیں لڳدے۔ جنہاں دے پاسے زمین تے صاحبزادہ نہیں لڳدے۔ ہݨ سوال کرو جعفر قریشی، او کیڑھے کیڑھے ہن؟ میکوں رات دے 3 وڄے ٹائم ملے، میں وت وی پڑھ گھنداں۔ حالی تاں وڄی میرا خیال ہے 12 ہی ہے نا، 12 ہی ہے۔ تے میں کوئی بے وارثا تھوڑا ہاں بھئی تقریر نہیں لڳدی پئی، بندے ویل شیل نہیں ݙیندے پئے، میں ساؤنڈ والے دے ڳاٹے پئے ونڄاں، سٹیج سیکرٹری دی بے عزتی چا کراں۔ بالکل گھبراوݨ دی لوڑ کائنی۔ کہیں دا رابطہ ہے لاڑکانے، کہیں دا ہے میانوالی، میں جعفر قریشی بقلم خود دا رابطہ ہے مدینے۔ جی، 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 گیلانی پیر، ساݙا رابطہ ہے بغداد شریف، ساݙا رابطہ ہے چھتر شریف، ساݙا رابطہ ہے حضور دے نوکریں نال۔ میں آہدا کیا پیاں میرے ٻچو، پڑھے لکھے ٻال ٻیٹھے وے، ہݨ محبت دی ڳنڈھڑی کھولو، میں ݙساواں او کیڑھے کیڑھیاں ہستیاں ہن جنہاں دے پاسے زمین تے نہیں لڳدے۔ محفل چسکے دا ناں نی بھئی سارا سال آکھیا ماسٹر آ، اوئے فلاݨا سݙوا، اوئے فلاݨا مولوی سݙوا، او فلاݨا نعت خوان سݙوا، او بیچارہ سݙواوے، خرچہ کرے، تساں رات کوں آوو، چسوں چیندے ڳئے۔ اے زبان دی چس نہ چاؤ، دل وچ محفل کوں رکھیا کرو۔ میں بین نی وڄیندا ٻیٹھا، میں قرآن ٻیٹھا پڑھدا۔ الحمدللہ میں واعظ ہاں، میکوں اپݨی حدود و قیود دا پتہ ہے۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو، آکھو جعفر قریشی او کیڑھیاں ہستیاں ہن جنہاں دے پاسے زمین تے نہیں لڳدے۔ آؤ، میݙا خیال ہے میں اڄ دے ایں عظیم اجتماع وچ گیلانی صاحبان دی صدارت وچ میݙا خیال ہے میں چھی ہستیں دا ذکر ایویں تھوڑا تھوڑا کراں چا۔ اونویں تاں ٻہوں ہن مگر چھی کافی ہن۔ آؤ، پہلی ہستی ہے او جیڑھا ٻولے تاں قرآن بݨدے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ جیڑھا ٻولے تاں، سبز عمامے والا میرا بیٹا، جیڑھا ٻولے تاں قرآن بݨدے، مسکراوے تاں جنت دے دروازے کھل ویندن۔ او جیڑھا جلال وچ آوے، جہنم کوں تالے لڳ ویندن۔ اور کمال اے ہے، اوندا موڈ بݨ ونڄے، موڈ بݨ ونڄے نا، او ول پتھریں کوں کلمہ چا پڑھویندے۔ جیڑھا نہیں ٻولیا، کمال کیتی دی وی، پتھریں کوں کلمہ چا پڑھیندے میݙا پترا۔ موڈ بݨ ونڄے تاں ویر علی واسطے سجھ کوں سݙوا گھندے۔ موڈ بݨ ونڄے تاں چندر دے ݙو ٹکڑے کر گھنیندے۔ اور طاقت اے ہے، اے میاں، اپݨے لعاب دے ݙو قطرے پاݨی وچ چا پاوے تے پاݨی وی کوڑا ہووے، او قطرے جو ویندن لعاب دے، پاݨی وی مٹھا تھی ویندے، پیوݨ والے دا جگر وی مٹھا تھی ویندے۔ اے ایسا نمازی عبادت گزار ہیوے مسلمانو، اتنا عبادت کریندے، رات the time ہے، مصلے تے ہن، متھا زمین تے رکھے نے، اتوں آواز آئی ہے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ او سوہݨی چادر آلا، قم اللیل الا قلیلا، نکڑی جھئیں رات ہے، نصفہ او انقص منہ قلیلا۔ ساری رات عبادت نہ کیتی کر، ساری رات عبادت نہ کیتی کر، کجھ سم ہی گھدا کر، کجھ آرام ہی کیتا کر تے کجھ اللہ اللہ ہی کیتا کر۔ ہݨ ݙسو، میݙا نبی عبادت گزار، جیڑھا نبییں دا امام ہے، اوندی حالت اے ہے کہ او عبادت اتنا کریندے۔ اڄ امت کنے پچھ گھنو، انہیں کوں واٹس ایپ چلاوݨ دا طریقہ آویسی، میسج کرݨ دا طریقہ آویسی؟ پیو بھاویں ریڈو چلیندا ہا تے سوئی جیڑھی ݙو بٹنے آلی ہئی، اوہی بھل ویندا ہا۔ اڄ اولاد دی اے حالت ہے، یوٹیوب کھول گھنسن، فور جیاں چلا گھنسن، لیکن کھلدے ہن، ماں مر ونڄے تاں انہیں کوں جنازے پڑھݨ دا ݙا نہیں۔ نہیں آندا جنازے پڑھݨ دا ݙا۔ خدا واحد دی قسم ہے، سوچو میݙے پترو، میں کیا آہدا پیاں۔ کرکٹ کھیݙݨ دا طریقہ ہے، کبڈی کھیݙݨ دا طریقہ ہے، جنت ونڄݨ دا طریقہ کائے نہیں۔ اتھاں ہی گلگلے کھاسوں، اڳاں ہی جنت مل ویسی، ایویں نہیں۔ میݙا نبی اتنا ہی عبادت گزار ہے۔ اللہ فرمیندے، میݙا نبی بس کر، کجھ سم ہی گھدا کر۔ آکھو جعفر قریشی، اے تاں ساݙا نبی ہے نا، ݙوجھی ہستی کیڑھی ہے؟ آؤ میں ݙسینا۔ ݙوجھی ہستی او ہے جݙݨ آئے، مہینہ رجب دا ہا۔ کائنی پتہ، حالی کائنی پتہ۔ میں ذرا ترسا ترسا کے ݙسیساں۔ آئے، مہینہ رجب دا ہا، تے ڄمیا کتھاں ہے؟ تساں سمجھی ٻیٹھے وے نا، میں انہیں کوں سمجھیندا ٻیٹھاں۔ آئے، ڄمیا کتھاں؟ کوئی ڄمے اپݨے گھر، باروی صاحب، کوئی ڄمے پیو دے گھر، کوئی نانے تے ݙاݙکے گھر۔ میݙا مرشد علی او ہے جیڑھا آئے تاں گھر اللہ دا ہا۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ گھر اللہ دا ہا۔ 13 رجب دی رات کوں آئے، ول دنیا وچ آئے۔ ماء اوندا ناں حیدر رکھیا ہے، پیو اوندے اوندا ناں قسور رکھیا ہے، اوندے بھرا جعفر اوندا ناں ضرغام چا رکھے، جوانی رڄ ماݨے۔ نبی اوندا ناں علی چا رکھے، رب علی المرتضیٰ چا رکھیا ہے۔ نعرۂ تکبیر۔ سبحان اللہ۔ نعرۂ رسالت۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری، نعرۂ رسالت۔ او میݙے پترو، اے ایسا نمازی ہے، اے میں ݙو ترائے کیمرے دی موجودگی وچ ٻیٹھا آہداں تے میں کوئی نشے وچ نمھی ٻیٹھا، بھئی ایویں ڳالھ چا کریساں۔ خدا دی قسم ہے، ساݙا مرشد او علی ہے، او جیڑھا پوری زندگی رات کوں نیوے ستا، نیوے ستا، مگر ہک رات ستے، او وی اپݨی مرضی نال نی ستا۔ ہجرت آلی رات میݙے نبی دی مرضی نال ستا ہے۔ اللہ اکبر۔ نبی دی مرضی نال ستے۔ اور گیلانی پیر میں کیویں پڑھاں؟ اے واحد علی ہے جیڑھا سجھ کوں وی آہدا ہا، وے سجھا گواہ تھی ونڄ، میں تیکوں روزانہ نکلدا تاں ݙٹھے، مگر تیں علی کوں ستا ہویا ݙٹھا ہی کائے۔ ہائے ہائے، او سبحان اللہ، سبحان اللہ۔ پہلا میݙا نبی ہے تے ݙوجھی ہستی کیڑھی ہے؟ ٻولو ہݨ، ٻولو میݙے نال۔ پہلی ہستی کیڑھی ہے میݙے پترو؟ شاباش۔ ݙوجھی کیڑھی ہے؟ کیوں موبائل آلیا، میکوں وی چیک کر۔ پہلی کیڑھی ہستی ہے؟ نبی۔ ݙوجھی کیڑھی ہے؟ اچھا، اے جیڑھا سپارہ پڑھیا میں، کیڑھا سپارہ ہا؟ ہائے، شاباش۔ سورت کیڑھی ہے؟ سجدہ۔ آیت نمبر کیڑھی؟ 15۔ شاباش، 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 شاباش۔ تیکوں ویلے وچوں حصہ ݙیساں، توں میݙے صحیح کڈھوائی رکھ۔ جی، سپارہ کیڑھا؟ 21واں۔ سورت کیڑھی ہے؟ سجدہ۔ آیت نمبر، شاباش، 15، 16، 17۔ اللہ فرمیندے، او لوگ جنہاں دے پاسے زمین تے نہیں لڳدے، نہیں لڳدے، نہیں لڳدے، نہیں لڳدے۔ پہلی ہستی ہے زہرا دا بابا، ݙوجھی ہستی ہے میݙا نبی، ہݨ تریجھی ہستی ایسی ہے، میں سر جھکا کے ول عرض کریساں، تریجھی ہستی او ہے، او جیندا 1.25 لکھ نبی کم و پیش معراج آلی رات استقبال کرے، اوکوں محمد آہدن، تے محمد جیندا استقبال کرے، اوکوں فاطمۃ الزہرا آہدن۔ واہ، واہ۔ کوئی اختلاف کرے تاں کر سڳدے، میں اپݨے منہ وچوں ڳالھ جیڑھی اللہ دے فضل نال مولانا صاحب کریندا ٻیٹھاں، او ٹھیک ٻیٹھا کرینداں۔ اے او بی بی وے جیندا ناں ہے فاطمہ۔ فاطمہ دا معنی ہے، فاطمہ فت وچوں نکلی ہے۔ سٹیج سیکرٹری میرا بیٹا، فاطمہ اوکوں آہدن جیکوں جہنم دی بھا ݙیکھ کے خود بخود بجھ ونڄے، اوکوں فاطمہ آہدن۔ تہاݙے ٻچے جیون۔ اور ہک لقب ہے زہرا، زہرا دا معنی ہے کلی۔ اے لیہ تے مظفر گڑھ دے باغ دی کلی نہیں، زہرا جنت دی کلی ہے، او تیݙی حیاتی ہووے۔ ہک لقب ہے بتول، بتول بطن وچوں نکلی ہے۔ بتول اوکوں آہدن جیڑھی دنیا وچ رہوے مگر دنیا دی ہوا نہ لڳے۔ اڄ تہاݙی میݙیاں دھیریں وی ہن، اللہ انہاں دیاں صحتاں مقدراں چنڳیاں فرماوے۔ ہو سڳدے کہیں معاملے وچ آکھن، ساݙا اے وی ہووے ہا، ساݙا گھر وی ہووے ہا، ساݙا باغ وی ہووے ہا، ساݙی گݙی وی ہووے ہا، ساݙی اولاد وی ہووے ہا۔ میں منبر تے ٻیٹھاں، علماء اسی قدر دی موجودگی وچ، حسین دی ماء آہدی ہے، اللہ تیݙے کنے کیا منگاں، توں بڑا مہربان ہیں، بابا ݙتے تاں او نبییں دا سردار۔ ہائے ہائے، گھر والا ݙتے تاں ولییں دا سردار، جوڑی چا ݙتی تاں جنت دی جوانیں دی سردار، میکوں جنت دی عورتیں دا سردار بݨائی، میں ٻیا کجھ نہیں منگدی، ٻیا کجھ نہیں منگدی۔ میݙا ماواں دی بھیݨیں دھیریں سݨسن، ٻیا کجھ نہیں منگدی، بس اتنا منت ہے، کݙاہیں رات لمبی چا بݨاویں ہا۔ ہر بندہ نہ ٻولے، جیندا دل ٻولے ٻولے، ہر بندہ بالکل نہ ٻولے، بالکل نہ ٻولے، دل ٻولے تاں ٻولے۔ کݙاہیں رات لمبی بݨاویں ہا، مہربانی چا کریں ہا، ہک سجدہ کرینی آں، تیݙی رات مک ویندی ہے۔ اللہ تہاݙے ہنجو قبول فرماوے۔ اے تہاݙا پیار ہے۔ تساں جت ڳئے وے، جعفر ہر ڳئے، میݙے ہنجو کیوں نہیں آیا بھائی؟ جیندا جیندے نال تعلق ہوندے، اوکوں پتہ ہوندے میں کیا آہدا ٻیٹھاں۔ خدا دی قسم ہے، اللہ کݙہیں اتنا رات لمبی بݨاویں ہا، میں ہک سجدہ کرینی ہاں، تیݙی رات مک ویندی ہے۔ کݙہیں اتنا لمبی رات بݨاوے ہا، بتول ݙو سجدے تے کر گھنے ہا۔ میݙے ٻچو، تقریر کوں دل وچ فیل کرو۔ اڄ نسلاں خراب تھیندیاں پئین میݙے سائیں، نسلاں۔ اور میݙا تجربہ ہے، مچھی جݙݨ وی ڳلی ہے، سر کنے ڳلی ہے۔ اے ساݙیاں نسلاں جیڑھیاں خراب تھیندیاں پئین، ساݙے چھوہر میٹرک وچ ترے ترے سپلیاں، چار چار سپلیاں گھن کے آ ویندن۔ وجہ ݙاݙا ہے، ݙاݙا حقے تے ٻہہ ڳئے۔ اوئے پیو گولڈ لیف تے مارون گولڈ چا گھدی ہے۔ اوئے پوترے موبائل چا گھدے۔ گھر، جیڑھے گھر ریڈیو نہ چلدے ہن، اڄ انہاں دے گھر گندے گندے فلماں چلدیاں پئین۔ ہر کوئی غرق ہے، غرق ہے، غرق ہے۔ ݙاݙے صاحب کوں حیا نہیں آندا بھئی ہݨ چٹی میݙی ݙاڑھی ہے، ہݨ تاں بس کراں۔ او حقے تے ٻہہ ڳئے، ٻنے تے ٻہہ ڳئے۔ اوئے پتر گولڈ لیف تے مارون گولڈ، تماخو گڑاکو تے ٻہہ ڳئے۔ اوئے پوترا موبائل تے ٻہہ ڳئے۔ ہݨ ٻولو نہ ٻولو، تہاݙی مرضی ہے، رات ویلے ٹائم ݙتے وے۔ اوئے ݙاݙا اگر علی ہووے، پتر حسین بݨدے، پوترا امام زین العابدین سجاد بݨدا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ ہتھ بلند کر کے، ہتھ بلند کر کے، حیدری۔ بس کرو، مہربانی فرماؤ۔ یار مس کال ݙیوے تے توں قاضی آباد پہنچ ونڄے، یار میسج کرے تے توں ٹھا تھیویں لیے ونڄ کے، یار ایس ایم ایس یا میسج چا کرے تے توں 125 تے تیار تھی ونڄے۔ مؤذن اذان ݙیوے، تیݙیاں لتاں مسیت اچ نہیں ویندیاں، توں اے لتاں جیڑھیاں تیݙیاں مسیت اچ نہیں ویندیاں، اے ست آسمانیں دے اتے جنت ہے، جنت اچ کیویں ویسن؟ ذرا میکوں سمجھا چا۔ تہاݙی کیا بات ہے، تہاݙی حوصلہ افزائی تے بہت شکریہ۔ میݙا پیر، 22 سال تہاݙے ہی نوکر جعفر قریشی تقریراں کیتن، 22 سال، اور ڈنکے دی چوٹ تے کیتن۔ میں ہݨ 22 سال دے بعد حضور سائیں، میں شہرت دا بکھا تاں ہاں کائنا۔ میں ساریاں منزلاں زہرا دے بابے دی قسم کراس کیتن۔ ہݨ تاں میں سوچینا جے توڑی نانا نواسا چاسی، میں نوکری کریساں، ورنہ ایں عمر اچ بیماریاں بندے کوں ولیٹ ویندن تے گھر ٻہہ ویندن۔ میں تہاݙے داد دا بکھا نمی، تہاݙی توجہ دا بکھا ہاں۔ میݙے پترو، اگر تساں نماز نہیں وے پڑھدے تاں ونڄو، میں لکھ کے ݙیوݨ واسطے تیار ہاں۔ تساں ہر ڳئے وے، ککڑ تہاݙا جت ڳئے۔ ککڑ ٹائم تے بانگ ݙیندے، اوں کݙاہیں نہیں آکھیا میݙا بلڈ پریشر تیز ہے، میں اڄ نہیں ݙیندا بانگ۔ کݙاہیں اوں نہیں آکھیا شوگر ہے، میں بانگ نہیں ݙیندا۔ اے روڑی تے داݨے کھاوݨ والا ٹکر رب کوں نہیں بھلدا۔ تیݙیاں ٹرالیاں وک ونڄن، توں وت وی رب کوں بھل ڳئیں۔ مہربانی کرو، آخر مرنے منہ تے مٹی آوݨی ہے، آخر مرنے منہ تے مٹی آوݨی ہے۔ اور یقین فرماؤ، اے جیڑھا بندہ بے وفا ہے نا، اے مسلمان وی ہے تے نبی دا امتی سݙویندے، اوندے کنے کبوتر وی چنڳا ہے۔ دیگر ویلے اساں ݙٹھے ایویں جو کھݙی کھلے، کبوتر ٻاہر نکلدے تے کبوتری باز ایویں دگزا ݙکھاوے۔ کبوتر اے نہیں آہدا ہݨ تاں داݨے سٹے نہیں، مرے میکوں چڳݨ تاں ݙے۔ او آہدے نہ، مالک جو آکھے اݙ، او ول اݙی پوندے۔ ول زمین توں آسمان اݙدا کھڑے، کھیݙدا کھڑے۔ ہݨ کھلو تے بھاویں میکوں ملو، تہاݙی اپݨی قسمت ہے۔ ول او کبوتر مالک کوں ݙیہدا کھڑے، مالک کوں ݙیہدا کھڑے، مالک کوں ݙیہدا کھڑے۔ توں ایسا ظالم ہیں، رنواں رن نال توں 6 مہینے آوے، توں ماں کوں بھل ویندیں، توں پیو کوں بھل ویندیں۔ کبوتر اتے کھڑے تھیا، نہ او بریلوی ہے، نہ دیوبندی ہے، نہ شیعہ ہے، مگر ݙیہدا کھڑے مالک ݙو، سݙے تاں میں ٹھاواں۔ کبوتری باز دے منہ وچ قبلہ نسوار تے بھاویں بیڑا ہے، مصلے تے وی نہیں کھڑا۔ کاکا سائیں اوں ہک دفعہ آکھے آ، کبوتر فوراً پر کٹھے کر کے اوندی کھݙی تے ڈھے پئے۔ میکوں ݙساؤ، میݙے دماغ اچ کیا ہے؟ اوئے کبوتر وفا کریندے جیڑھا اوکوں داݨے کھواوے۔ رب تیکوں اشرف المخلوقات بݨائے، نبی دا امتی بݨائے تے وفا ہی نہیں کیتی۔ اللہ۔ اپݨے کنے تاں یہ دال دلیے ہن، چنڳے لڳن تاں سݙوا گھدے کرو، ورنہ کسی سرنگوں سی ٹہنی پہ رکھ لوں گا چار تنکے۔ نہ بلند شاخ ہوگی، نہ گرے گا آشیانہ۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ جیڑھے داد ݙیندے وے ایں ویلے علماء تھی کے، میݙے واسطے میݙا خون ودھ ویندے۔ پہلی ہستی ہے میݙا سوہݨا نبی، ݙوجھی ہستی ہے، شاباش، تریجھی ہستی میݙا پتر، میݙی سیݨ زہرا۔ آکھو جعفر قریشی، چوتھی ہستی ݙسا۔ اتھائیں کار آئی ہے، اتھائیں میݙی، اتھوں آیاں اتھاں تک۔ چوتھی ہستی او ہے، خدا دی قسم ہے، جئیں 45 سالہ زندگی وچ پنجی حج کیتن تے او وی پیدل۔ جنہاں دے منہ نہیں ہلے، کمال نہیں کیتی ٻیٹھے؟ کمال کیتی ٻیٹھن، کمال کیتی ٻیٹھن۔ پنجی حج تے میݙے پترو، او وی پیدل۔ میں الحمدللہ ویندا رہنا، جے توݨی سئیں سݙویسن میں ویندا رہ ویساں۔ آپ کے پیارے چہرے کی قسم، ایں دفعہ میݙے نال ملتان دا ہک مولوی ڳئے تے میݙے کنے وزن زیادہ آئی، کٹھے اتھوں رلے فلائٹ تے ڳئے ہیں۔ اتھاں ڳئے ہیں، جیڑھے ویلے طواف کیتے سے، او ستویں طواف تے پیر گھٹے ٻیٹھا۔ مخدوما، بڑی ٹھڈ ہے، اڑ تھک ڳیاں۔ میں کہیا، حالی تھک ڳئیں، حالی صفا مروہ ای ونڄݨے۔ اچھا، اچھا، ول زم زم دا پاݨی پلا توں۔ تے یار، تھک وݙا ڳیاں۔ اچھا، میں کہیا، توں تھک ڳئیں، تلے سنگ مرمر وی ہے، تے آیا توں جہاز تے ہئیں خیر نال۔ اے ست چکر لا کے توں تھک ڳئیں، پتہ نہیں امام حسن کیوں نہ تھکا، جیڑھا مکے توں مدینے پیدل ٹر پوندا۔ ہائے ہائے، سبحان اللہ، ہتھ بلند کر کے، حیدری، حیدری۔ ہر جا تے چمکار علی دے لالاں دا۔ دل کرے تاں پڑھائے چا، پیر سید ہووے تاں ول پڑھائے، ایویں نہ۔ ہر جا تے چمکار علی دے لالاں دا، ہر جا تے چمکار علی دے لالاں دا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا، بݨ جا، ہتھ چا کے، ہتھ چا کے، بݨ جا توں حبدار علی دے لالاں دا، بݨ جا توں حبدار علی دے۔ کیمرہ مین سارے تریے میݙے اتے رکھی کھڑے وے کیمرے، میں کوئی مردہ تاں نہیں پیا، ہک عوام واسطے وی لاؤ چا، پتہ لڳ ونڄے فسادی کیڑھا ہا تے میلادی کیڑھا ہا، چیکر کیڑھا ہا تے نبی دا نوکر کیڑھا ہا۔ ہر جا تے چمکار علی دے۔ واہ واہ، واہ واہ۔ میݙا نعت خوان جیڑھے نال سر لئی ٻیٹھے نا، وݙا آیا ٻیٹھے پٹھاݨے خاں، میکوں آہدا پیا اے بندے تاں ٻلیسن کائنا، میں کہیا توں آپ آرام نال ٻہہ، ٻلیسن میݙے نال۔ ہر جا تے چمکار علی دے لالاں دا۔ بیٹا توں ہی ٻول، میں سکدا مر ویساں، ول ٻلیسیں۔ ہر جا تے چمکار علی دے لالاں دا۔ ہاں ہاں، بݨ جا توں حبدار علی دے۔ لالاں۔ میرا اللہ، جیڑھے ہتھ چائی ٻیٹھن، میں قریشی ہاں، دعا پیا کرینا، چٹی ݙاڑھی اے، اے ہتھ اچے کرینن توں انہاں دیاں شاناں اچیاں کر کے رکھ ݙے۔ اللہ، ݙوجھی دعا کرینا، اے ہتھ چینن، گیلانی پیر آمین چا آکھن، علماء وی آمین چا آکھن، شالا اے ہتھ اللہ تیݙے گھر کوں وی لڳݨے چاہیدے ہن تے نبی دے روضے دی ڄالی کوں وی لڳݨے چاہیدے ہن۔ ہر جا تے چمکار علی دے لالاں دا۔ ہر جا تے چمکار علی دے لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ روزے حج نمازاں بعد چ رب پچھسی، رب پچھسی۔ روزے حج نمازاں بعد چ رب پچھسی، رب پچھسی۔ پہلے پچھسی پیار علی دے لالاں دا۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ پہلے پچھسی پیار علی دے لالاں دا، پہلے پچھسی پیار علی دے لالاں دا۔ ہا ہا ہا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا، لالاں دا، لالاں دا۔ تہاݙی کیا بات ہے، دل کریندے تہاݙا متھا چم گھناں۔ اوئے نبی دے دشمن کوں تاڑ ݙیکھو تے اوندا حلیہ بگاڑ ݙیکھو۔ نبی دے دشمن کوں تاڑ ݙیکھو تے اوندا حلیہ بگاڑ ݙیکھو۔ نبی دے ناں توں چڑدا رہندا ہے، بہشت منگدے ٻتھاڑ ݙیکھو۔ لالاں دا، لالاں دا، بݨ جا توں حبدار پیار علی دے لالاں دا۔ حضور سئیں، اے شعر میکوں چنڳا لڳدے وے، ݙیکھو میݙی پسند کیویں ہے۔ اپݨے تے اپݨے دشمن وی اے آہدے ہن، آہدے ہن، اپݨے تے اپݨے دشمن وی اے آہدے ہن، آہدے ہن، ہے اعلیٰ کردار علی دے لالاں دا۔ اوئے ہوئے، سبحان اللہ۔ پاکستان سنی تحریک آلے ہتھ چا کے، ہے اعلیٰ کردار علی دے لالاں دا، ہے اعلیٰ کردار علی دے لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے۔ جیوو، جیوو، جیوو۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا، لالاں دا، لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ پہلی ہستی کیڑھی ہے؟ ہاں، سوہݨا نبی۔ ݙوجھی ہستی کیڑھی ہے؟ جی میݙا پترا، پہلی ہستی کیڑھی ہے؟ نبی پاک۔ ݙوجھی کیڑھی ہے؟ علی المرتضیٰ۔ تریجھی ہستی کیڑھی ہے؟ شاباش۔ چوتھی ہستی کیڑھی ہے؟ امام حسن۔ ذرا اٹھی کے ݙسا انہیں کوں، اٹھی کھڑ، اٹھی کھڑ، موبائل ہی اݙے کر۔ پہلی ہستی کیڑھی ہے؟ شاباش۔ ݙوجھی کیڑھی ہے؟ ہیں؟ ݙردا کیوں ہے؟ کھا ویسن تیکوں۔ چا نہ گھندا جیویں دیگ جو تتے چاول چوینن۔ ݙر نہ پیا۔ ہاں، پہلی ہستی کیڑھی ہے؟ ݙوجھی کیڑھی ہے؟ تریجھی کیڑھی ہے؟ شاباش۔ چوتھی کیڑھی ہے؟ حسن۔ سپارہ کیڑھا ہئی؟ ہاں، 21واں، 21واں۔ سورت کیڑھی ہئی؟ سجدہ۔ آیت نمبر کیڑھی ہئی؟ ہاں، سویرے والا کن۔ ماسٹر صاحب، ساکوں تاں مولوی دی سمجھ نہیں آئی۔ چلو، تہاکوں نہیں آئی، انہیں کوں آ ڳئی ہے، انہیں کنے ٹیوشن پڑھ گھنائے۔ جیڑھے سمجھدار کائنی، انہیں کوں کیویں سمجھاواں؟ ݙیکھ ول، لالاں دا، لالاں دا۔ چل، ٻہہ ونڄ میݙا ٻچڑا، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ، ہتھ بلند کر کے۔ لالاں دا، لالاں دا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ ٻال کاوڑیا کھڑے وے، قابو تھیوے، قابو تھیوے، بندہ خالی ہتھ گھر نہ ونڄے۔ لالاں دا، لالاں دا، بݨ جا توں حبدار علی دے۔ جیوو، جیوو، بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ آکھو جعفر قریشی، چھی ݙساویاں ہنی، پنجویں ہستی کیڑھی ہے؟ گونیاں ول ݙیکھ کے نا سئیں، گونے ہیں، اے نہ آکھیں کلھا میں ٻیٹھاں۔ ہاں، آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ اچھا، میں آکھے ویل ݙیوݨ آندا پئیں، توں فوٹو تے ٹرکائی کھڑا ہیں۔ لالاں دا، لالاں دا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ ول چھک، ول چھک ذرا کوڑیج کے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ انہیں سمجھے مولوی ڈھلا ڈھلا آندا پئے، ڈھلا ڈھلا تے ول ڈھلی ڈھلی ڳالھ، ایویں ڈھلی ڈھلی۔ اے ڈھلیاں شلیاں ڳالھیں نہیں ہوندیاں۔ حلالی ماواں دے پتر ٻیٹھے ہوون تے ول نعرہ نہ لڳے، لالاں دا، لالاں دا۔ اے میں خدا دی قسم ہے، خارجیں تے ناصبیں کوں ٻہوں وݙے وݙے تیر ٻیٹھا مریناں، تہاکوں پتہ نہیں لڳدا پیا۔ لالاں دا، لالاں دا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا، لالاں دا، لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ بݨ جا توں، اے پاک چین دوستی وے، لالاں دا، اے سی پیک بݨسی۔ لالاں دا، لالاں دا، بݨ جا توں حبدار۔ مولوی صاحب، توں ہی سلام کر سڳدے ہیں۔ لالاں دا، لالاں دا۔ او چھوڑ ݙے سا، میں کیڑھا فضل الرحمان ہاں۔ لالاں دا، لالاں دا، بݨ بݨ جا توں حبدار علی دے۔ او جیڑھے گھر وچ گلر آ جاوے، اونوں ڈنڈا وکھائیے تے نس جاندا۔ جیڑھے بنیرے تے کوا ٻہہ جاوے، اونوں غلیل وکھائیے تے نس جاندا۔ جیکر شیطان سامݨے آ جاوے، لاحول سݨائیے تے نس جاندا۔ منکر علی دا سامݨے آ جاوے، نعرہ حیدر دا لائیے۔ حیدر، واہ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ آکھو تیری ہے، تہاݙی کیا بات ہے؟ بڑا سوہݨا نعرہ لائی، اللہ رنگ لاوی، پہلی ہستی کیڑھی ہے؟ تساں ایویں ٻولیندے رہ ڳئے تے میں 4 وڄا ݙیوݨی ہے۔ پٹرول شٹرول منگوا گھنو۔ ہاں، قسمت نال تاں تہاݙے جیہے بندے ہتھے آنن۔ ہاں، پہلی ہستی کیڑھی ہے؟ سوہݨی ہے۔ ݙوجھی ہستی کیڑھی ہے؟ تریجھی میݙی سئیݨ کون ہے؟ چوتھا شہزادہ زیب و زمن، والیٔ عدن، علی دی پڳ دا وارث، سنیاں دا امام حسن۔ ہوئے ہوئے، میرا خیال ہے لیے دی سرزمین تے علاقہ بڑا سوہݨا۔ جعفر قریشی، پنجویں ہستی ݙسا، رات دے 12:30 تھیندا پئے، ݙسا، ݙسا۔ ویسے مہربانی ایوے، میݙا مشورہ ایوے، پنجیں کنے ݙرے کرو، کیونکہ وزیر اعظم کوں پنجیں نااہل کیتے۔ ہوئے ہوئے، جیڑھے نہیں سمجھے گیلانی پیر کیویں سمجھاواں؟ پنجیں کوں وی نااہل، پنجیں قبلہ نااہل قرار ݙتے، اوکوں جے 20 کروڑ ووٹ گھدے ہن تے توں تسبیحاں کھڑکاویں تے تیݙے وچ پنج نہ ہوون، ونڄ توں ہی نااہل تھی ویسیں۔ او جیکوں پنجتن نال پیار نہیں، اوندے کلمے تے اعتبار نہیں، جینوں پنجتن نال پیار نہیں۔ سٹیج سیکرٹری، کیا بات ہے تیری، جیکوں پنجتن نال پیار نہیں۔ اوندے کلمے تے اعتبار نہیں، جیڑھا چئوں یاراں دا یار نہیں، جیڑھے چئوں یاراں دا یار نہیں، اوندا ہووݨا ٻیڑا پار نہیں۔ واہ واہ، کیا بات، سبحان اللہ۔ تساں وی جوش اچ آئے وے تے میݙی تقریر ہی 12 آنے تھی ڳئی ہے۔ حضور ٹھیک ٻیٹھے؟ میں انہاں کوں بڑا مشکل ہی ݙیکھے آیا، تساں دعا کیتی ہے۔ 16 آنے، 16 آنے پڑھ کے ویساں، الحمدللہ۔ پنجویں ہستی کیڑھی ہے؟ انہاں چاریں نماز پڑھی ہے وطن وچ۔ جیڑھی پنجویں ہستی ہے، جݙݨ شان ملی ہے، نانے دے مونڈھے تے کھیݙدا ہا۔ جبرائیل پنگھوڑا جھلیندا ہا، نانا سجدے لمبے کریندا ہا۔ شان ملی اے تاں ثانی کوئی نہیں۔ جݙݨ امتحان ݙتے سی، فرشتے وی حیران تھئے کھڑے ہن۔ ایسا نمازی اے، وے ٻالو، جیڑھے تھوڑے تھوڑے اکھیں دا غسل کرݨ پئے ڳئے وے۔ اے کیسا نمازی اے، جیں کربلا دے میدان وچ پتر ݙتن مگر نماز نی چھوڑی، بھرا ݙتن نماز نی چھوڑی، وطن کنے بے وطن تھئے نماز نی چھوڑی۔ او تہاݙے ٻچڑے جیون، واسطہ منو خدا دا، ایویں نہ آکھائے جنت مل ویسی، نماز تے قرآن دی قدر پچھݨی وے۔ جعفر قریشی کنے نہ پچھو، قرآن دی قدر پچھݨی وے تاں حسین بادشاہ کنے پچھو۔ اگر قبلہ نماز دی قدر پچھݨی وے، میݙی سیݨ زینب عالیہ کنے پچھو۔ او پنجواں نمازی میݙا پیر حسین ہے، اور واحد جنگ ہی وے کربلا دی۔ محرم دے ایام ہن، میں لفظ نہ پڑھاں، میکوں ݙکھ لڳسی۔ میݙے پترو، تہاݙے کنے کرکٹ the record تاں ہوسی کہ سری لنکا ٹیم دے نال مقابلہ ہے اڄ کل۔ او کہیں کوں کرکٹ دا پتہ؟ سر نعمان صاحب، خدا دی قسم ہے، ساݙے 14,000 جنگاں دنیا وچ تھن، لسانی بنیاد تے، تلواراں نال، گھوڑے نال، ہاتھیاں تے ٻہہ کے جنگاں تھن۔ کئی جنگاں تے پتھر چلن، کئی جنگاں تے تیر چلن۔ ٻیا تاں ٻیا، ݙوجھی عالمی جنگ وچ ہیروشیما وچ ایٹم بمب چلن۔ گیلانی پیر ݙکھ نہ ݙیوائے، ول پتہ نہیں آواں نہ آواں۔ واحد جنگ ہی وے کربلا دی، جیڑھی اکبر دی اذان توں شروع تھئی ہے، حسین دے سجدے تے آ کے مک ڳئی۔ اللہ تہاݙے ہنجو قبول کرے۔ کیسی جنگ ہے کربلا دی، اکبر دی اذان توں شروع تھئی ہے، حسین دے سجدے تے مک ڳئی ہے۔ جیڑھے ویلے تہاݙا پیر شہید پیا تھیندا ہا، شمر کوں آہدے، توں گھبرا نہیں، خنجر چلا چلا، میں نمازی حسین ہاں، میݙا نانا نمازی، میݙا بابا نمازی، میݙا بھرا حسن نمازی، میݙی اماں رات مصلے تے گزریندی ہئی، میں حسین ہاں، میکوں نماز پڑھݨ ݙے۔ واہ وے مسلمانو، او تہاݙے کنے ہک کم ہی نہیں تھیندا۔ اڄ پتہ نہیں کتویں محفل ہے، ہک محفل وچ آندے وے، مولوی دی ہک ڳالھ تاں من گھدی کرو۔ او سال اچ 12 محفلیں وچ ونڄو تے 12 ڳالھیں چا منو نبی دی شریعت دیاں۔ خدا دی قسم ہے، قبر اچ بعد اچ ویسوں، زہرا دا بابا قبر کوں پہلے جنت بݨوائی کھڑا ہوسی۔ ایویں محفلاں نیوے تھیاں، اے قبلہ تمبو ایویں نہیں لڳ ڳیاں، اے لائٹاں ایویں نہیں لڳ ڳیاں، اے سٹیج کوں تساں آپ اندازہ کرو، آخر کہیں حلالی ماں دے پترے سٹیج ہی بݨایا ہوسی۔ اے نہ آکھن آندے ویندے کھلدے کوݙیاں مریندے ڳئے، نہ کجھ گھن کے ونڄو، واسطہ ہی وے خدا دا۔ حضور میں تہاݙے نال ہی ہے ضلع بھکر۔ اے بھکر نال ہے۔ میں نوانیں دی محفل پڑھی ہے، 11 سال پڑھدا رہ ڳیاں۔ ربیع الاول وچ تھل دے وچ اوندا عجیب طریقہ ہا، سردار ہا نوانی مولانا صاحب، ٻال میݙے نال چا ٻلہیندا ہا، آپ دروازے وچ ونڄ کھڑدا ہا۔ میں ہک ݙینہوار کوڑیج ڳیوم، میں کہ موکھا وی ٹھیک ݙے نہیں۔ اے چنڳی ڳالھ ہے، میں تقریر کرینداں، توں دروازے وچ ونڄ کے لوگیں کوں ملدئیں، عام بندے دے پیریں وچ ڈھہہ پونی۔ او سردار نوانی دی ڳالھ میں جعفر قریشی کوں کھا ڳئی ہے۔ آہدے وے مولوی آ، تساں خود تاں آہدے وے، جتھاں محفل ہووے آقا دی، آقا تشریف گھن آنن۔ میں کہ ہا گھن آنن۔ آہدے یار، ہیں واسطے میں میزبان ہاں، مہمان اتھاں ہووے تے میزبان اتھاں ٻیٹھا رہ ونڄے، چنڳا نہیں لڳدا۔ پتر کوں تیݙے نال ٻلہینداں، مولوی کوں سݨ، میں دروازے وچ تھی کھڑداں، جیڑھا توں طعنہ پیا ݙینے کہ ہر بندے دے پیریں وچ ڈھہہ پونئیں، ہر کہیں دے پیریں وچ نمی ڈھاندا، کوئی چٹی ݙاڑھی آلا آوے اوندے پیریں وچ ڈھہہ پوناں، جوان ہووے سینے نال تلینا۔ میکوں آس آندی ہے متݨ زہرا دا بابا ونڄے تاں میں استقبال کرݨ آلے وچ تاں ہوواں۔ او جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، اے آقا دی محفل ہی وے، حضور حاضر وی ہن تے حضور ناظر وی ہن۔ حضور میں حیران تھیناں، میں سٹیج تے کݙہیں خدا دی قسم ہے ٻہہ کے نہ میں ککھ تروڑین، نہ میں کہیں کوں ارکا مارین، نہ کہیں نال ڳالھ کیتی ہے۔ میکوں ݙر لڳدے آقا ݙیکھے تاں اے تاں آکھے چلو ٻیٹھا تاں چڄ وچ ہا، سݨے نہ سݨے ٻیٹھا تاں چڄ وچ ہا۔ او جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، میں ہیں واسطے آکھے عمر وی ڈھل ڳئی تے رات وی ڈھل ڳئی۔ ڈل ڳئے ہنجوں سارے، جیندے ذکر اچ ساری زندگی گزری، او کیوں نہ منہ ݙکھلاوے۔ بھیڄا روز پیغام، اے باد صبا میں نکمے کوں ڳل لاوے۔ آ جعفر ہݨ مر کے ݙیکھوں، متاں یار قبر وچ آوے۔ آ پنج نمازی تہاکوں ݙسائی ٻیٹھاں، ٻالیں وانگوں تہاکوں سمجھائی ٻیٹھاں۔ اڳوں ہدایت اللہ کریم دے ہتھ وچ، ساݙے ہتھ وچ کائنی وے ہدایت۔ او میاں، مہربانی کرو، کہیں پچھا ہا میݙے پیر حسین کنے، ہیں سئیں جنت کیکوں گھن ویسو؟ تھک ڳئے وے میݙا خیال ہے۔ ساکوں عشق دی تیلی لا کے آپ تھک ڳئے وے۔ سئیں جنت کیکوں گھن ویسو؟ احمد ساؤنڈ آلا ریکارڈنگ کر گھنے۔ حسین فرمیندن، میں نانے دے سارے امتیں کوں گھن ویساں، مگر چار بے سیتے ایسے ہن، میں آکھساں ہٹ ونڄ، توں ساݙا کجھ نہیں وی لڳدا۔ سارا مجمع گریبان اچ جھاتی مار کے ݙیکھے، ٻنے جگ والیں دے کیڑے کڈھے نہیں، اپݨے شتیرے آلے پاسے وی ذرا ݙیکھ۔ فرمایا، میں سارے کوں جنت گھن ویساں، مگر چار بے سیتے ہن، میں انہیں کوں کائنا گھن ویساں۔ آقا، پہلا کیڑھا ہے؟ فرمایا، پہلا شراب پیوݨ والا، بغیر توبہ دے مر ڳیا۔ زہرا دا لال فرمیندے، بغیر توبہ دے مر ڳیا، او ساݙا نی، اساں اوندے کائے نہیں۔ اللہ کرے ایں مجمع وچ کوئی شرابی نہ ٻیٹھا ہووے، میں دعا کرینا یا ٻیٹھا ہووے، سر جھکا کے اڄ کنے رب کنے معافی منگے چا۔ اوئے کچہری وچ وکیل نہ لبھے تاں بندے دا منہ بݨ ویندے۔ محشر دے میدان وچ کݙہیں حسین اے نہ آکھے، پرے ہٹ وڑ، توں ساݙا کجھ نہیں لڳدا۔ دھی دے سامݨے شراب پیندا ہاویں، بھیݨ دے سامݨے شراب پیندا ہاویں، چوکے تے ٻہہ کے شراب پیندا ہاویں، پرے ہٹ وڑ۔ ککھ ہی نہیں وے لبھݨا تہاکوں میکوں۔ آقا، ݙوجھا کون ہے؟ حسین فرمیندے، ݙوجھا ہے زنا کرݨ والا، اگر بغیر توبہ دے مر ڳیا، او بے حیا ساݙا کائے نہیں، اساں اوندے کجھ نہیں لڳدے۔ او موبائلیں آلیو، بادشاہی کریندے پئے وے، گندے گندے کلپ ݙیہدے وے۔ انہاں اکھاں وچ زہرا دا بابا کیویں اپݨا جلوہ چا رکھے؟ او ہے عشق دا جلوہ ہر ہر جا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زنا کرݨ والا بغیر توبہ دے مر ڳیا۔ میݙا حسین فرمیندے، حشر دے میدان اچ او ساݙا کائنی تے اساں اوندے کائنی۔ اے جیویں میکوں آکھے نے، اصلاحی گفتگو کرݨی ہے، میں اصلاحی گفتگو ٻیٹھا کرینا۔ او میں صدقے تھی ونڄاں، کوئی ہک من ڳیا تاں میݙے میزبانیں کوں 1.25 لکھ مبارک ہے، انہیں دا مقصد پورا تھی ڳیا۔ آقا، پہلا شرابی ہے، ݙوجھا زانی ہے۔ آقا، تریجھا کیڑھا ہے؟ فرمایا، تریجھا سود خور، سود ݙیوݨ والا، سود گھنݨ والا۔ اڄ آہدن، چل چل مولوی، اوئے پرافٹ ہے، پرافٹ ہے۔ اوئے انکم ہے، تہاکوں کیڑھا پتہ انکم ہے؟ انکم کہیں ہے، تیں کیڑھی محنت کیتی ہے؟ توں لکھ روپیہ ݙے کے تے 5000 ایندے کنے مہینہ گھندا پئیں۔ اے سود ہے، سود ہے، سود ہے۔ اوئے خربوزے کوں روغن کر کے توں سیب نہیں وی بݨا سڳدا۔ باندر کوں رنگ روغن کر کے توں ہرنی نہیں وی بݨا سڳدا۔ شریعت تیݙے پیو دی نہیں، شریعت آمنہ دے لال دی ہے۔ یا حسین، من ڳئے ہیں، تساں زندہ باد، تہاݙے ٻچے زندہ باد۔ تساں ایں ویلے سݨدے ٻیٹھے وے، دیہاتی لوک 10 وڄے کنے زیادہ اڳاں نہیں جاڳدے، قوت برداشت ختم تھی ویندی ہے، مگر تہاکوں سلام ہے۔ پہلا ہے شرابی، ݙوجھا ہے زنا کرݨ والا، تریجھا کون ہے؟ فرمایا، او سود کھاوݨ والا تے ݙیوݨ والا۔ توبہ کر گھنے، رب وی راضی، اساں وی راضی۔ آقا، چوتھا کون ہے؟ شوکت، کیویں پتہ نہیں میں پڑھدا۔ آقا، چوتھا کون ہے؟ بی بی سکینہ دا بابا فرمیندے، چوتھا ہے پیو ماء دا دل ݙکھاوݨ والا۔ اے لیہ مظفر گڑھ دے لوگیں وچ عام ڳالھ ہے۔ ٻاہر دی کاوڑ ماء تے کڈھیندن، یاریں دی کاوڑ ٻڈھڑے پیو تے کڈھیندن۔ او واسطہ منو خدا دا، میݙے نال سیلفیاں بݨیسو، میں تاں آوݨا کائے نہیں۔ تے مہربانی چا کر، میݙے فوٹو نہ چھک، ماء دے پیر کوں چم تے ول سیلفی بݨا کے گھر وچ ٹنگ چا تصویر، تاکہ تیݙی آوݨ آلی نسل ݙیکھے ساݙا پیو شرابی نہ ہا، والدین دا فرمانبردار ہا۔ او پیو کوں ݙیہدا نہیں وی، نویں نویں یار بݨے نہیں۔ او خدا دی قسم ہے، وفا کر پیو ماء نال۔ او 50 سال توں جیڑھے عمر دے وݙے ٻیٹھے وے، اے جیڑھے روندے ٻیٹھے وے، تہاکوں ݙکھ اولاد ݙے ڳئی ہے۔ جیڑھے منگدے ہاوے اللہ پتر چا ݙے، پتر چا ݙے، جوان تھئے، شادیاں کیتے وے، رقبے ویچے وے، مکان بݨائے وے۔ او میاں کاریں وچ براتاں آئن، تیں شادی کیتی، او 6 مہینے بعد آہدے، ابا تیں میݙے واسطے کیا کیتے؟ توں ابھے منہ کرے نہیں، او لمے منہ کریندے۔ ول آہدے میں جنت ویساں۔ او اوئے نانا، الجنۃ تحت اقدام الامہات، جنت اللہ نے ماں دے پیریں دے تلے چا بݨائی ہے۔ اوئے پیو کوں دروازہ بݨا چا، اوئے ماں دے پیریں وچ اپݨا منہ رکھ کے کݙاہیں دعا تاں منگ۔ او مولوی دی دعا ریجیکٹ تھی سڳدی ہے، ماں پیو دی دعا ریجیکٹ نہیں تھیندی۔ میں ٻہہ ڳیا، ٹائم میرا خیال میں سوا گھنٹہ پڑھ ڳیا۔ ایویں نا، سوا گھنٹہ، 1 گھنٹہ پڑھے میں، 1 گھنٹہ پڑھے میں۔ اجازت ݙیو تاں 10 منٹ میں ٻیا پڑھݨا چاہنا۔ بیٹا، سمجھ آندی پئی میرے بچے کوں؟ اے تساں جیڑھے ٻیٹھے ہو نا، تہاݙے اتے ذمہ واری ہے۔ خبردار، تساں شراب دے نیڑے نہیں لڳݨا، سگریٹ دے نیڑے نہیں لڳݨا، جیڑھے نکے نکے ٻیٹھے وے، موبائلاں دے نیڑے نہیں لڳݨا، پیو ماں کوں تنگ نہیں کرݨا، تاکہ پتہ لڳے زہرا دے بابے دے نوکر آئے ٻیٹھے۔ کس کے چاوݨ آنن۔ کوئی ایسے ہن جیڑھے قبولیت دا درجہ گھن کے آنن۔ آتے ہیں وہی جن کو سرکار بلاتے۔ سبحان اللہ۔ بہت شکریہ۔ پہلاں میکوں تھوڑا جیہا ݙساؤ چا، سپارہ 21واں ہئی، سورۃ سجدہ ہئی، آیت نمبر 15، 16، 17 ہئی۔ ٹھیک ہے سائیں، پنج ہستیں دا میں ذکر کر ڳیاں، میݙا منہ ہی قابل نہیں، میݙی زبان ہی قابل نہیں، او وݙیاں شاناں والے ہن۔ ہک سوہݨا نبی، ہک مولا علی، ٻیا میݙی سیݨ، تریجھا امام حسن، چوتھا، پنجواں امام حسین۔ آؤ پنجویں ہستی دا ناں ہی چینا، کیونکہ اڄ اوندی شہادت دی ݙینہوار ہئی۔ میں اڄ نہ پڑھاں تاں ول کݙݨ پڑھساں؟ او ہستی ہے امام زین العابدین۔ ساکوں پتہ ہی کائنی، اوں اساں نعرے لینے، اساں 12 دے منݨ والے ہیں، 12 دے منݨ والے ہیں۔ ساݙے مولویاں کوں پتہ کائنی امام علی رضا کون ہے۔ کیویں پتہ ہووے؟ جیڑھا ذکر حسین کرے، اوکوں تاں اساں بݨا ݙینے ہیں شیعہ۔ ݙردے پڑھدا ہی کائنی، تے میں ݙردا کائنی۔ کیوں ݙراں مولویا؟ تیݙے کنے ݙراں؟ انہاں کنے نہ ݙراں جنہیں کوں اللہ جنت دا وارث بݨائے۔ ٹکریلا، تیݙے کنے کون ݙردے؟ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میرا لاشہ بھی کہے گا الصلوٰۃ والسلام۔ پنجتنیں دے جنازے تاں تھیندے کائنی ݙٹھے، 5 وڄ کے 25 منٹ تے غازی ممتاز حسین قادری رحمت اللہ علیہ، باروی صاحب، خدا دی قسم ہے، قصیدے کھڑا پڑھدا ہا نبی دی آل دے۔ 5 وڄ کے 45 منٹ تے پھاسی گھاٹ دے سامݨے گھن ڳن، جتھاں وݙے وݙے دے قبلہ ہتھ کمبݨ پئے ون۔ او آکھے، "جلدی کرو، مجھے آگے لے جاؤ، آگے۔" او انہیں آکھے، "15 منٹ راہندے پن، 6 وڄے پھاسی ݙیوݨی، تیکوں کہیں جلدی ہے؟" او آکھے، "تہاݙے 15 منٹ ݙیکھاں یا اُݙے ݙیکھو میݙی اکھ نال، میݙا سوہݨا میکوں گھنݨ آیا کھڑا ہے، میکوں گھنݨ آیا کھڑا ہے، میکوں گھنݨ آیا کھڑا ہے، میکوں گھنݨ آیا کھڑا ہے۔" خدا واحد، میں غازی صاحب دی قبر تے، جݙاں راولپنڈی، میں تقریباً 80% میݙے پروگرام پوٹھوہار اچ ہوندن۔ میں کوئی ݙو ترے دفعہ ڳیاں، میکوں وݙی خوشبو آندی ہے اتھاں۔ میں تہاکوں سدھی ڳالھ ٻیٹھا کرینا، خوشبو آندی ہے۔ کجھ درباراں ایسے ہن جتھاں ونڄو نا، روحانی مسرت تھیندی ہے، اوندے وچوں غازی ممتاز حسین قادری دی قبر ہے۔ میں جیڑھے ویلے ونڄاں اتھاں تہاکوں بھینی بھینی خوشبو آسی، اور تساں قبر دے نال کھڑ کے ایویں اتے ݙیکھسو تاں ہک حدیث لکھی کھڑی ہوسی، من مات علی حب آل محمد مات شہیدا۔ آقا فرمیندن، جیڑھا میݙی آل دی حب وچ مر ڳیا نا، او وی شہید ہے۔ تساں داد تھوڑی ݙتی ہے، ڳالھ وزنی ہئی، میں وت کوشش کریندا پیاں۔ تے شہید کئی ٻئے وی ہن، آکھو جعفر قریشی کیڑھے؟ نبی فرمائے، نبی وی سخی ہوندا، رب وی سخی۔ تیݙا ذہن ککڑ جیڑھا ہووے تاں ٻئی ڳالھ ہے۔ آپ فرمیندن جو میݙا امتی جیڑھا جمعرات کوں مر ڳیا، او وی شہید۔ تساں سبحان اللہ گھٹ آکھی ہے، چلو میں سبحان اللہ چاہدا اپݨے آپ۔ سبحان اللہ۔ او کیڑھا فرق پوندے؟ جمعے فوت تھی ڳیا، او وی شہید۔ فرمایا رمضان اچ فوت تھی ڳیا، او وی شہید۔ رمضان اچ فوت تھی ڳیا، او وی شہید۔ آقا ٻیا فرمایا، جیڑھا میݙا امتی رات کوں مرݨ کنے پہلے، سمݨ کنے پہلے، سوہݨا نبی فرمیندے، میݙا امتی جیڑھا سمݨ کنے پہلے سورۃ ملک پڑھ کے سمدے تے مر ڳئے، او وی شہید۔ ٻیا میݙا نبی فرمیندے، جئیں میݙی آل نال پیار کیتے، او وی شہید۔ سبحان اللہ۔ چھیواں نمازی ہیوے، پیو ناں رکھیا ہا علی اوسط۔ 10 ہک منٹ ہن تہاݙے کنے یا کائنا؟ او میݙا میزبان کتھاں ٻیٹھے؟ راضی ٻیٹھے؟ راضی ٻیٹھے؟ ہاں؟ ہاں، سویرے کوئی ڳالھ نہ کریں۔ ہاں، متݨ مفتی صاحب کوں آکھیں مولوی ڈھلا ہا، جیڑھا توں شیر ٻیٹھیں اوہی ساکوں پتہ ہے۔ ٹھیک ہے، میں کوشش کیتی ہے ایں مجمع کوں، اور انہاں میݙے نال تعاون وی کیتے، ݙاڈھا سوہݨا سݨے نے۔ اے چھیویں ہستی او ہے، ݙاݙے ناں رکھے علی اوسط۔ ہیں؟ ول نماز ہی اتنا پڑھدے، دنیا زین العابدین آہدی ہے۔ جنہاں سبحان اللہ آکھے، سوہݨا راضی ہووے، زین العابدین آہدی ہے۔ بندہ چرس پیوے، بندے جہاز آہدن۔ آہدن جہاز ہے، جہاز۔ بندہ کہیں نال اٻالی ڳالھ کرے، بندے بڑکیل آہدن۔ جیڑھا ممبراں تے لڑے او آہدن بند مولوی لڑاکا ہے۔ یار ݙس تیݙا اے پیر کتنا شان والا ہے، جیندا ناں ہی دنیا بھل ڳئی ہے، زین العابدین۔ عبادت کرݨ والے دی زینت۔ واہ واہ میݙا اللہ۔ عبادت کرݨ والے دی زینت۔ اور ٻیا لقب وی سجاد، سجدہ کرݨ والے دی زینت۔ اور کمال اے ہے، خدا دی قسم ہے، ہک ہک رات اچ جوان ہک ہک ہزار رکعت نماز نفل پڑھدا ہا۔ اچھا، اے دھیتے پترے تے عزت والا ہے، دھیتے پترے تے، نانا وی شان والا، ݙاݙا وی شان والا۔ او ذمہ دار دا ہک مربع زمین ہووے، اوندی تک نہیں پوندی، تے جنہاں دی جیڑھے وارث جنت دے ہوون۔ ہک جا ایسی ہی ہے، میرا امام قید دی حالت اچ ہے، ایویں ویندے پئے ہن۔ 10 منٹ تہاݙے کنے یا کائنا؟ نہیں، ہتھ چاؤ ݙیسو تاں ٹھیک ہے، ورنہ چٹی ݙاڑھی ہے، زیادہ بے عزتی نہیں کراوݨی۔ ہیں؟ ہے تہاݙے کنے ٹائم؟ جی مہربانی۔ امام سجاد ایویں قیدی بݨ کے ویندے پئے، اڳوں قافلہ ویندا پئے۔ پاکاں دے سر ہن نیزیں تے، میݙا سئیں نال ہن۔ اچانک اے شام کنے پہلے ہک شہر آندے وے حلب۔ شام ہک ملک ہے، ایندا آخری شہر ہی وے حلب۔ ہے لام بے حلب۔ اے حلب شہر آ، ایندے کنے 10 کلومیٹر پہلے ہک جنگل آئے۔ اچانک ہک ٻڈھڑی مئی ہتھ وچ سوٹی چا کے آئی ہے۔ اے 10، 12 منٹ دی بجائے کم ودھ ونڄے تاں ول وی ناراض نہ تھیوائے۔ اے ذکر ایندا نہیں، میݙا نہیں، سوہݨے دا ہے۔ جیندا ہاں سوڑا ہووے ونڄ سڳدے، اوندی حاضری لڳ ڳئی ہے۔ زہرا دا بابا کہیں کھل نہیں ولیندا۔ اے جیندا ذکر ٻیٹھا کرے نا، ایندا پیو اتنی شان والا ہے، ہور جو آوے، آہدے ہتھ بعد اچ ملاویں، پہلے جنت تاں گھن چا۔ ایویں ویندے پن، ایویں ویندے پن، ایویں ویندے پن، تے او اچانک ہک مئی آ ڳئی، شمر کوں آہدی ہے، اے تہاݙے وچ کوئی حکیم ہے؟ ایں کمینے آکھے، پرے ہٹ، پرے ہٹ، حکیم ہے؟ کوئی حکیم کائے نہیں۔ مئی ہٹ ڳئی ہے، پچھوں آندا پیا ہک او جئیں علی اکبر پاک کوں برچھی ماری ہئی، اوندا ناں اشتاس ہا۔ او کہدے، تیݙے کنے حکیم ہے؟ اوں آکھے، تیکوں پتہ کائے نہیں، ساݙے لیڈر جو آکھے کائے نہیں، ولا اڳاں آندی پئی، کوئی حکیم کائے نہیں۔ اوندے کنے پچھوں آندا پیا ہا ہک او جئیں میݙے پیر علی اصغر کوں تیر ماریا ہا، اوندا ناں ہرمل ہا۔ اوکوں آہدی ہے، تہاݙے وچ کوئی حکیم ہے؟ اوں چہیڈ کر کے میݙے امام کوں ݙٹھے۔ آپ دی ڳل وچ پیر بھائی طوق ہن، ہتھ وچ ہتھ کڑی ہئی، پیریں وچ زنجیر ہن، زبان تے قرآن ہا۔ آہدے، کیا آکھے؟ اوں آکھیا، اے جیڑھا پچھوں آندا پئی نا، اے حکیم ہئی۔ اوں آکھیا، اچھا، اچھا۔ بی بی نیڑے آئی ہے، امام اوندا مذاق طنز سݨ گھدے۔ فرمایا، ہاں بی بی۔ اوں آکھیا، میݙیاں اٹھ دھیریں ہن، ہک پتر ہے، پتہ نہیں کہیں موذی جانور اوکوں ݙنگ مارے، تڑپدا پئے، حلب دور ہے، جوان چھوری ہن، میں حلب نہیں ونڄ سڳدی، توں حکیم ہئیں؟ فرمایا، جی جی، میں وی حکیم ہاں، بابا وی حکیم ہے۔ دل ٻولے ٻولو، ایویں نہیں۔ گزارا سوا گھنٹہ تھی ڳئے تاں ٻیا ہی تھی ویسی۔ میں وی حکیم ہاں، بابا حکیم ہے، چاچا وی حکیم ہے، ݙاݙا وی حکیم ہے۔ تے جیڑھا میݙے بابے دا نانا ہئی نا، او تاں حکیماں دا حکیم ہئی۔ تے ݙس تیکوں کم کیا؟ اوں آکھیا اٹھ دھیریں ہن، ہک پتر ہے تے بس۔ تساں ڄلو پئے گھر۔ فرمایا، کیویں ونڄاں، میں ہتھ کڑی پاتی وداں۔ آکھیا، تیکوں کون رہا کر سڳدے؟ آپ نے فرمایا، او جیڑھا چترما جیندے چہرے تے داغ ہن نا، اݙاہیں ونڄ پئی۔ او اڳے اوندے کنے ڳئی، اوں آکھیا، ہاں۔ اوں آکھیا، پتر میݙا ہک ہے، توں ایکوں رہا چا کر۔ اوں آکھیا، اچھا، تیݙے پلے کیا ہے؟ اوں آکھیا، ٻیا کجھ کائنی، 40 تولے سونا ہے، دھیریں واسطے 5، 5 تولے رکھے می۔ کوئی ڳالھ نہیں، توں اے گھن چا، ایکوں رہا کر، میں ایکوں گھن آساں۔ اوں ٻوجھے وچ سونا چا پا تے امام دے نیڑے آئے۔ میݙے امام کوں آہدے، ہتھ چاویں نا؟ فرمایا، کیوں؟ آکھے، تیکوں تھوڑا رہا کرے نا۔ فرمایا، میں تیݙا محتاج ہاں؟ شاباش۔ جیڑھے پچھاں ٻہہ کے ہتھ چائی ٻیٹھے وے، شالا تہاݙے اتے زہرا دے بابے دی مہربانی ہووے۔ فرمایا، تیں میکوں ڄاݨیا ہے، سنڄاݨیا کائنی، میں تیݙا محتاج ہاں؟ ایسا طاقت ہونجے زور نسے لیندے، کیونکہ اساں آئے امتحان ݙیوݨ آندے۔ پرے ہٹ، چابی ہک پاسے ہٹا۔ ایویں ہتھ کڑی تے ہتھ کڑی ماری نے، ہتھ کڑی ترٹ پئی ہے، طوق ترٹ پئے، پیر وچوں زنجیر ڈھہہ پئی ہے۔ ٻڈھڑی مئی حیران تھی کے آہدی ہے، توں چہرے نال مجرم نوی لڳدا۔ سر جھکا کے سݨائے جملے۔ بزرگو، بھائی جان، توں مجرم نوی لڳدا۔ فرمایا، ول؟ آکھے، ڄل ہݨ۔ آپ ٹر پن، جیلے ویلے ڳن نا دروازے تے، تے اوندی وݙی دھی آہدی ہے، اماں، بھرا مر ڳئے۔ ایکوں آکھ چلیا ونڄے۔ بی بی آہدی ہے، جوان آ، خیر ہے، شمر سونا کھس گھدے، پتر وی مر ڳئے، توں ونڄ۔ آپ دے اکھاں وچوں گیلانی پیر ہنجوں آ ڳئن۔ اللہ کرے اے رات آپ دے ناں نال ہے، میں ہیں واسطے پڑھداں۔ کݙاہیں امام سجاد اے نہ پچھ گھنے، تیکوں پتہ تاں ہا ساݙا کݙاہیں ذکر ہی کریں ہا چا۔ تے قسمت نال رات تہاݙے وچ آندی پئی ہے، میں جملے چا پڑھن۔ میکوں کوئی کائنی آکھیا، میݙے میزبان نہیں آکھیا، میݙا دل کریندا پیا، میں پڑھن صرف دعا واسطے، سائیں راضی تھی ونڄن۔ فرمایا، کیا آکھیا ای؟ حکیم صاحبہ توں ونڄ، ونڄ، او پتر ساݙا ڳیا۔ تے بھیݨ آہدی ہے، سونا وی ڳیا، بھرا وی ڳیا۔ آپ دے اکھاں وچوں ہنجوں آ ڳئے، فرمایا، تساں میکوں ڄاݨیا ہے، سنڄاݨیا کائنی۔ انہاں آکھیا، او ڄاݨ گھدے سے۔ فرمایا، نیوے ڄاݨیا، تساں میکوں اندر ونڄݨ ݙیوو۔ انہاں آکھیا، کیوں؟ فرمایا، اللہ دے فضل نال میں تہاݙے بھرا کوں ول واپس ولوا ݙیساں۔ ہائے ہائے ہائے۔ ملتان شہر وچ ݙو قبراں ہن میݙے پترو، ݙو بھیݨیجاں۔ اے بہاول حق زکریا ملتانی سئیں دے دربار وچ آیاں تے کراڑیاں ہن، مسلمان تھی ڳیاں۔ کجھ ݙینہواراں بعد سالاں ہویاں ہن، کئی زمانے سالاں ہݨ وی دریائی علاقے وچ ہن، ملتان وچ ہی ہن۔ ملتان سارا ہے، اے دربار جتھاں بہاول حق سئیں دا دربار ہے، تلے سارا دریا چلدا ہا۔ او آیاں مسلمان تھی ڳیاں، سال ڈھٹی ݙوہیں بھیݨیں، سال دے تلے آیاں فوت تھی ڳیاں۔ ہݨ انہاں دا پیو آوت رام انہاں کوں ساڑے پیا تے کئی بندے آکھیا، بہاول حق سئیں، او تیݙیاں مریدڑیاں سڑدیاں پن۔ فرمایا، کیوں؟ کہ سال ڈھٹی اے، ݙوہیں مر ڳئن۔ فرمایا، میکوں گھن ڄلو۔ جیلے ڳئے، فرمایا، اوئے آوت رام آ، انہاں کوں ساڑیں نہ پیا۔ او آکھیا، کیوں؟ او میں رام داس دا پتر ہاں، میں ساڑاں کیوں نہ؟ میݙیاں دھیریں کراڑیاں ہن۔ او آکھیا، کراڑیاں نہیں، نبی دیاں نوکرانیاں ہن۔ او آکھیا، ول ٹھیک ہے، ول تہاݙی شریعت وچ گواہ لازمی ہوندن، یا گواہ گھن آؤ، او آکھن تاں میں اینکوں چھوڑ ݙیساں۔ آپ نے فرمایا، گواہیں دی لوڑ کائنی۔ آپ نے فرمایا، وے ٻچیاں، ݙساؤ نا تساں کون ہیوے؟ جیڑھے نیوے ٻولے، تہاݙا یقین کائنی، تہاݙا یقین کائنی، تہاݙا یقین کائنی۔ بے پیریں کوں کیا پتہ مولوی کیا آہدا ٻیٹھے، بے پیریں کوں کیا پتہ۔ فرمایا، ݙساؤ نا کون ہیوے؟ انہیں آکھے، ابا ساکوں ساڑ نہ، اساں بتول دیاں نوکرانیاں ہیسے۔ اے ڳالھ کر کے ݙوہیں فوت تھی ڳیاں، انہیں دیاں قبراں اڄ وی موجود ہن۔ مہربانی کریں، سیداں تے ڳالھ نہ کریں، ساݙے اتے ڳالھ کریں، اساں ٹکریل مولوی، انہاں دی ڳالھ نہ کریں۔ انہاں دی شان اے ہے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ۔ سبحان اللہ۔ فرمایا، میکوں اندر ونڄݨ ݙیو۔ اے میں ڳالھ ملتان دی ہیں واسطے ڳالھ کر ڳیا تاکہ تہاݙے وچ ذرہ برابر وی شک نہ ہووے۔ ٹھیک ہے نا سئیں؟ باقی اپݨے منݨ دی ڳالھ۔ آپ اندر جو ڳئے، کیا ݙٹھے نے؟ ست بھیݨیں نال ٻیٹھن، بھرا مویا پئے۔ تے ہک بھیݨ حضور ایسی ہے، نکی بھیݨ، او پیر چمدی ٻیٹھی ہے تے آہدی ہے، مرݨا تاں اساں ہا، مر توں ڳئیں۔ اساں جی کے کیا کریسوں؟ نہ تیکوں سہرے پوائے سے، نہ تیکوں مہندیاں لائے سے۔ اللہ گواہ اے، امام دیاں اکھاں وسݨ پئے ڳئیاں۔ اللہ گواہ اے، بھیݨیں بھراویں دا عجیب پیار ہوندے وے۔ جیڑھے ویلے ٻچی رووݨ پئی اے، امام کوں مدینے آلی بھیݨ یاد آ ڳئی۔ ضلع لیہ آلیو، واسطہ منائے خدا دا، جتنا ٻیٹھے وے میݙے بھرا، بھیݨیں دا خیال کیتا کرو۔ اے تہاݙے پیسے دے محتاج نہیں ہویاں، تہاݙے چہرے کوں ݙیکھن، انہیں دی ادھی بیماری مک ویندی وے۔ اللہ گواہ اے، میں گھاٹ گھاٹ دا مولانا پاݨی پیتے می، میکوں اتنا پتہ اے، ڄمی مظفر گڑھ اے، پرنی تہاݙے علاقے وچ اے۔ عید جو آئی اے، دھیریں پتریں کوں مٹھے ٹکر کھوائے نس، کپڑے پوائے نس۔ انہیں آکھے، اماں توں تاں کپڑے پا۔ آہدی اے، میݙے ویر آسن، میں ولا عید منیساں، تساں عید مناؤ۔ اللہ گواہ اے، عجیب ڳالھ اے، جیڑھے ویلے مرݨ پئی اے، او گھر والے کوں آہدی اے، توں ٹھیک ہے، کل کریں، جمعرات کریں، لیکن کفن میکوں نہ پواویں۔ او آہدے کیوں؟ آہدی ہے جݙݨ بابا عید تے آندا ہا، میکوں 25، 50 ݙے کے ویندا ہا۔ میں کنوار وی تاں رتے کپڑے پاتے ہن، پیو دے پیسے ہن، چٹا کفن پیساں ول وی میݙے بابے دے پیسے ہوون۔ او جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، جیلے مرݨ پہنچن، ولا وی ساکوں یاد کر کے آہدن اللہ، ساݙی میت ایرے غیرے نہ چاون، ساݙے بھرا میݙی میت چاون۔ اللہ گواہ ہے، جیڑھے ویلے قبر اچ ونڄݨ پوون، ول وی آہدن اللہ، ساݙی قبر تے مٹی کوئی ٻیا نہ سٹے، ساݙے بھرا سٹن۔ وے ٻالو، دور دیاں وسدیاں بھیݨیں کوں جݙاں قاصد خط وی پچاون، تحریر خط دی پڑھ کے او جلدی برقعے پاون۔ آکھے نام اللہ دے، وے دیر نہ لاوو، متاں پہلے چا دفناون۔ اوئے پیو دا منہ وی نصیب نہ ہووے، کونجاں وانگوں کرلاون۔ او میں صدقے تھی ونڄاں۔ امام آہدے ذرا ٹھہرو، چپ کرو۔ ٻچی آہدی ہے ساݙا بنرا مر ڳئے، اساں چپ کیویں کروں، ساݙا ہاں نکلدے۔ فرمایا چپ تاں کرو۔ ساریاں چپ کر ڳئن، امام اوندی سراندی کھڑ ڳئن، دعا کر شالا مرشد سراندی کھڑی۔ اللہ گواہ ہے سراندی کھڑ کے۔ یار کمال ہے، نکے نکے ٻال روندے ٻیٹھن۔ او میکوں قسم ہے قرآن دی، او قبولیت دی نشانی وے، جس محفل وچ معصوم رووݨ پئے ونڄن، سمجھو معصومیں دی نظر کرم تھی ڳئی ہے۔ جیلے امام فرمائندن ذرا چپ کرو، سراندی کھڑ کے آہدن اللہ، یتیم وی ہاں، مسکین وی ہاں، قیدی وی ہاں، ٻیا کجھ نمی منگدا۔ عیسیٰ علیہ السلام مردے زندہ کرویندے ہن، او تیݙا رسول ہا، میں تیݙے سوہݨے رسول دے نواسے دا پتر ہاں، ایکوں روندا نمی ݙیکھ سڳدا، مہربانی چا کر، ایکوں زندگی چا ݙے۔ ایویں ہنج جو وہیے، چہرے تے ہتھ لائے نے، جوان اٹھی کے ٻہہ ڳئے۔ او شالا بختیں آلا بھرا وا، جیلے جوان اٹھی کے ٻیٹھے، مائی ݙٹھے، آہدی اچھا جوان، تیکوں قیدی کیویں آکھاں، توں تاں ولی ہئیں۔ فرمایا بی بی ہݨ ونڄݨ ݙے۔ امام ونڄݨ پئے، ول گیلانی سئیں پچھوں تے ہٹن میݙے امام۔ فرمیندن بی بی اورے آ جی، آکھے شمر کوں کتنا سونا ݙتئی، سوہݨا خیر ہے؟ فرمایا تیکوں سونا ولوا ݙینے ہیں۔ او سئیں خیر ہے، پتر دے ناں توں وتا چھوڑے می 40 تولے آ۔ 5، 8 دھیریں 5، 5 تولے جمع کیتے سے، لکڑیں مرینجن سکینجے سے، ول ہل ٻالیں کوں وچیندے سے۔ امام آہدے 40 تولے جتنا مٹی چا آ۔ کیمرہ مین ٻچڑا سوہݨا ٻیٹھا سݨدئیں وے میݙا جانیاں۔ جیڑھے ویلے ایویں مٹی چا آئی ہے، امام قرآن دا چند آیتاں پڑھ کے ہتھ تے پھوکا لائے نے، ول ہتھ جو مٹی تے لائے نے، مٹی سونا بݨ ڳئی ہے۔ جیلے سونا بݨی ہے، ٻچیاں آہدن اماں توں تاں آہدی ہاویں قیدی ہے، قیدی کوئی نہیں۔ ساریاں دھیریں آہدن اماں کیا آکھئی؟ بی بی آہدی اچھا جوان آ، ہک ڳالھ کرینی آں۔ امام آہدے جی، آکھے ساݙے مردے زندہ کروائے نی، ساݙا مٹیاں سونے بݨائے نی، اپݨے سانگاں تے گھدی وینے، انہاں دی خبر کریں آ۔ میݙا امام رو پئے، فرمایا جیڑھے مر ونڄن او تاں اللہ دے فضل نال جیواواں، جیڑھے خود نیزے تے قرآن پڑھن، خود نیزے تے قرآن پڑھن، انہیں دا کیا کراں؟ ڄلو تہاکوں بابے دا قرآن سݨواواں۔ او جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، سر جھکا کے رووو، کہیں دی اکھ وسے، کہیں دا دل وسے۔ او جیندی اکھ تے دل نہیں وسدی، کجھ نہ آکھو، متݨ تھکا ٻیٹھا ہووے۔ دعا کرائے چا سارے واسطے۔ امام سجاد آہدن ڄلو، جیڑھے ویلے گیلانی سئیں تہاݙے نانے دے نیڑے آئن، سر سانگ تے آہدن بابا۔ بابا، جی میݙا پتر سجاد، بابا ذرا قرآن پڑھیں آ۔ فرمایا، ٻچڑا میں تاں سارا رستہ پڑھدا وینداں۔ بابا میݙی خیر ہے، سݨنا چاہندن۔ میرے امام نیزے تے قرآن پڑھے، افلا ینظرون الی الابل کیف خلقت والی السماء کیف رفعت والی الجبال کیف نصبت والی الارض کیف سطحت فذکر انما انت مذکر لست علیہم بمصیطر الا من تولی وکفر فیعذبہ اللہ العذاب الاکبر ان الینا ایابہم ثم ان علینا حسابہم۔ اوندی دھاڑ نکلی ہے۔ او جیویں میں چنڳا پڑھاں، تساں آکھسو مولوی ایڈریس ݙے، ساؤنڈ چنڳا ہووے تاں یار ݙسا کیڑھا ہے۔ حسین قرآن پڑھے، مئی دھاڑ ہکل کے آہدی ہے، توں کتھوں دا وسدا قاری ہیں، ݙس کئیں قرآن پڑھائی؟ ایویں کوئی قاری نہیں پڑھ سڳدا جیویں تیں قرآن سݨائی۔ یا گود رسول دا پلیا ہیں یا کھیر بتول پلائی۔ رب ڄاݨے کیڑھی مجبوری ہے، انہاں ظالماں سانگ چڑھائی۔ حسین نیزے تے ٻول کے آہدن، اکبر دا میں بابا ہاں، اکبر دا میں بابا ہاں، تے غازی میݙا ویر اے، ہک دین دی خاطر میں چھوڑ ݙتی، او نانے دی جاگیر اے۔ جیڑھا نیزے تے قرآن پڑھم، اے کھیر دی وت تاثیر اے۔ دنیا میکوں حسین آہدی ہے، میݙا نام پیر شبیر اے۔ اپݨے ہنجوں صاف کرو، اللہ تہاݙا ٻاہوݨا قبول کرے۔ ٻاہوݨا، مولانا صاحب تھوڑا ٻہہ ونڄو، 2 منٹ ٻہہ ونڄو، اگر تہاݙے کنے ٹائم ہووے تاں۔ میݙے نال میݙا ہم سفر رہے حضور سائیں، ایں نعت کائنی پڑھی۔ اڄ ݙینہہ کوں ساݙی محفل دریا نال ہئی، اتھاں وی میں ایکوں ٹائم کائنی ݙتا۔ میݙا دل ہے 2 منٹ کوں سݨو چا تے خدمت ساری رڄ کے کرائے۔